تو بہرحال کہ پدا چی بوت؟ عزیزان گرامی، 26 مئی 1908 ءَ اشرا دل لاپ بیماری گپت۔ دل لاپ بیماری گپت۔ اے بار بار رو، اشی جنین وت لکھتگی کہ چچو رندا شت وت، شت وت، یعنی برو لیٹرین بیا، پدا اومان، برو بیا، برو بیا۔ آخری مچن درو نیما روان تک دپا چی درتکگا، شما وت سمجھگا چی درتکگا۔ دپا چی گندگی۔ ہمودا سجیں اشی ناپاکی ہمودا ایرا جندے چو ہمودا تریت کپتا۔ اچھا، نبیانی اصول ہیں کہ ہر نبی ہمودا وفات کا، ہمودا قبر کنا۔ بعضی خانہ آباد ترا ہمودا قبر کتے۔ ترا ہمودا لیٹرین توکا بعضی قبر کتے، ہمودا جو چات ہیں جہلا گٹر کی ہمودا۔ اے لاہور امیریت، پاکستان لاہور۔ اچھا، چیا ماس پر نہ سدرن وسر وت؟ یقین کا لاہور امیریت۔ پدا اشرا ریل گاڑی سرا کنا راجہ قادیانا۔ اے ہمودا قادیانا، مطلب اشیں کہ پدا اشرا قبر کنا۔ اشی قبر سرا باقاعدہ علیہ السلام لکھتا۔ اشی جنین قبر سرا باقاعدہ، یعنی کہ ہما رضی اللہ عنہا، اشی سجیں منوکانی انچو، یعنی اے پہ ظلم انتہا۔ تو برو اشی قبرستان، یک قادیانی گوشی من مسلمان واسطہ بوتو، من کچک کی دیم اشی قبر سرا مسا، مگو اے نبی بوت نہ کن۔ کچک کہ تی قبر سرا مسا، سوال پیدا کہ تو نبی بوت۔ ایشاں باقاعدہ مرزا محمود، مطلب کہ 13 اگست 1948 ءَ، مطلب الفضل اشانی یک جریدہ در کیت، مجلہ ہمائی توکا لکھت کہ مئے ارادہ ہمیش کہ ما بلوچستان سر قبضہ کن۔ کم از کم بلوچستان آ ٹیم آبادی 6 لکھ یا 7 لکھ، 6 7 لکھ آبادی ہیں بلوچستان۔ ما اودا یک صوبہ یہ توکا کم از کم حکومت بہ بی۔ سمجھتے نا؟ بلے ایشاں چارت، سمجھتے نا؟ بلوچ ترا کدی بھی ادا جاگہ نہ دنت۔ پدا ایشی معلومات کرتا کہ بلوچ یک بلائیں جنگجو نڈری قوم نروے ترا تلوات کنت۔ سمجھتے نا؟ پدا گڑا ایشی وتی ارادہ بدل کت۔ ورنہ ایشی ارادہ ہمیشہ کہ بلوچستان مطلب ایشی کہ آبادی لہذا کم ہے، اشکیں بس ڈگار و جنگل ہیں تو آبادی نہیں، ما ہمیدا رہی وتی جنجاہ بنائنی۔ خدا قسم ہے تو ادا بیتکی نے، واللہ کہ ترا تباہ کتگے دے مردم۔ یہ آ دور نہیں کہ آ دور آواز آتکے دا کوہ مراد مردمان رد داتا، نوں دگہ دوری۔ تو بیتکی نے گڑا ترا اگر تباہ نہ کتگا تو می نامہ دور کر۔ بلے شر ہیں کہ مطلب اسے کہ بلوچ چری فتنہ بچتا۔ اسرائیل ہما ظالم ہے کہ ہچبر مذہبی مردم دگر پسند نہ کا۔ اسرائیل باقاعدہ 600 فوجی، یہ 1975 ءَ روزنامہ نوائے وقت لاہور ءَ 29 دسمبر توکا ہما شمارا بوان، صفحہ نمبر 5 توکا باقاعدہ لکھتگی کہ 600 قادیانی، یعنی انو اسرائیل توکا مطلب شی فوجیاں تو شامل ہیں۔ نو بر چیچو بند۔ تو اسرائیل ترا مفتا پسند کر؟ اسرائیل ءَ را، امریکہ ءَ را، برطانیہ ءَ را معلوم ہے کہ ما ترا چہ چی کار گرا۔ یہ پاکستان توکا مصیبت چے نہ کٹت۔ یہ تو آنگو برو، ہر روز جنگ ہیں، ہر روز دعوا ہیں، ہر روز فساد ہیں۔ یہ چیے نا؟ یہ ہمیں ظالم ہیں۔ سمجھتے نا؟ یہ ملک توکا مطلب اسے کہ چین سکون نیلن ترا۔ بس انو بچار چچو مسئلہ بوتگا، باقاعدہ قاضیاں تک اشان زر وارینتگا تو وتی، بلے الحمدللہ حضرت مولانا فضل الرحمان من تو مطلب اشیں کہ اگر نہ سمجھاں، بلے حقیقت اشیں کہ مولوی فضل الرحمان دین یک بلائیں سپہ سالاری۔ مولانا فضل الرحمان صاحبہ باقاعدہ یوم الفتح بنائیں، ہمیں قاضیان ہمیں فیصلہ را ختم کنائیں۔ سمجھتے نا، مولوی فضل الرحمان زندگی اولی برا گوشی کہ من کٹہرا اوشتاتگوں، وتی جائیداد و مالانی واسطہ نہ، وتی مسئلہ و مسائلانی واسطہ نہ، حضرت محمد صلی اللہ علیہ وسلم ختم نبوت خاطر کٹہرا اوشتاتگا۔ چچو ظالمان لکھتگت من وت وان کہ ملا چہ عدالت ترسد، عدالت ہمیشہ چی ترساڑے اس کہ ملا نہ، اس پشتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے۔ ہما مطلب اسی کہ پورے نبوت، ہما یعنی کہ ہما واجہ دعا خیر گوننگو۔ تو چی سمجھتا؟ تو منی عزیزان گرامی، حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنیت کہ مسیلمہ کذاب اللہ رسول زمانہ نبوت دعویٰ کت۔ اسود عنسی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فیروز دیلمی را دا برو بجنی۔ فیروز دیلمی کشت۔ اللہ رسول ہمیدا مردمان گو کہ اسود عنسی جہنم رسید بوت۔ فیروز دیلمی تک اللہ رسول را خوشخبری دیگہ واسطہ واجہ وفات بوتگ۔ لیکن مسیلمہ کذاب گوما کے جنگ کت؟ صدیق رضی اللہ تعالی عنہ ءَ گوں جنگ کو، 1200 جیدیں علماء، چیشہ صحابہ کرام، بلائیں قاری، بلائیں محدث، درو آ جنگ ءِ توکا شہید کنگ بوتن۔ حضرت ابوبکر صدیق ءَ گوں جنگ کت۔ یہ ہمیں ظالم ءَ وترا انچو دلیر کتگا، وتی پارٹی بنائینتگ اتی۔ ثابت بن قیس فرمانی، یہ روچے ظالم اتک اللہ رسول کرا، تو منی مطلب اشیں کہ مطلب پیروی بکن، منی نبوت ءَ بمن، بگو کہ ما شما دوئیں نبی ہم۔ گڑا من ترا مطلب اشیں کہ گوں تو جنگ نکیں، گوں تو ای نکیں، آ نکیں۔ تو واجہ فرمائے، تو یعنی کہ گوں من جنگ کنے و منی دین ءِ مطلب اشیں کہ اتکا ہے کہ من نبی ہوں۔ ترا سوال پیداک نبی کہ ترا ہلاک بوا چہ بعد دی ہچ نہ رسی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم وابی دیست۔ واب توکا واجہ گندے، بخاری توکا واقعہ موجود ہے کہ منی راستیں دست و چپیں دست دو چوڑیاں۔ تو مردین آدم واسطہ چوڑی یعنی سہرے کنگن واجہ وابا دیست۔ تو واب توکا واجہ شن اپ کت۔ تو ای بال گپتنت۔ تو واجہ فرمائنت کہ ای ہمیشہ کہ نبوت دعویٰ کتا، ای دوئینانی ہلاکت بوگے، ای واب تعبیر انت۔ تو واجہ باقاعدہ واب تعبیر وت کت۔